السلام علیکم ویورز، میں ہاں محمد علی حمزہ، تساں ݙیہدے پئے میرے یوٹیوب چینل حمزہ ولاگز۔ امید کرینداں کہ سارے خیریت نال ہوسو۔ ویورز، اڄ اساں ڄلدے پئے ہیں اپݨی نانی اماں دے گھر، تے تساں سارے بھرا نال رہوے، ول تہاکوں اتھوں دا ماحول وی وزٹ کرویسوں۔ ویورز، اے ہے وستی جاڑ، سامݨے تہاکوں نظر آندی پئی ہوسی۔ اے ایویں سمجھو ساری وستی جاڑ دی حدود ہے۔ تے اساں ول اڳاں ڄلدے پئے ہیں، تہاکوں ݙکھینے ہیں۔ ماشاءاللہ فصلاں وی پکدیاں پئن ہݨ ہولے ہولے۔ اے ساری وستی جاڑ ہے۔ ڄلدے پئے، ول تہاکوں اڳاں ݙکھینے ہیں۔ ویورز، ہݨ اساں آئے کھڑے ہیں اسد مینگو فارم کنوں۔ اے ایویں سمجھو سارا اسد مینگو فارم دے اے باغ ہن۔ تے تقریباً انہاں دی 12، 13 مربع اے آم دا باغ ہے۔ اے سارا باغ انہاں دا ہے۔ اے اسد مینگو فارم دا بورڈ لڳا کھڑے۔ ایں سائیڈ تے کھوہ وی ہے پیا انہاں دا۔ ماشاءاللہ اتھاں وی کافی اچھا نظام ہے۔ تہاکوں او وی ول کݙیں ݙکھیسوں۔ ویورز، اصل ڳالھ ہے کہ ایں سائیڈ تے ہݨ بݨدی پئی ہے پکی سڑک، تے ہیں ڳالھوں سارا راستہ خراب تھیا پئے۔ اے حالی کم تاں ہݨ رک ڳئے، کیونکہ اے اکثر بندیاں دی زمیناں دے وچوں ایویں جیویں مٹی چوی پئی ہے، تے او بندے مٹی نہیں ݙیندے، ہیں ڳالھوں حالی ذرے کم روکی پئن۔ کیا پتہ ولا ݙے ݙیون مٹی تے ولا اڳاں کم چالو تھیسی۔ حالی تاں اتھائیں تک ایویں سمجھو اے بھرا تھی کے پئے تھیا ایݙے۔ ایویں ایکسکیویٹر نال مٹی چا کے تے اُتے سٹی نے، لیکن کافی سارے بندیاں دے دل مطمئن نہیں تھیندے کہ ساری زمیناں خراب تھی وین۔ ہاں، اے وی ٹھیک ہے کہ کسان دی محنت ہوندی ہے، او اپݨی زمین کوں اتنا اچھا بݨیندے، ول اے وی ایندے، چلو کوئی ڳالھ نہیں، ایندے وچ ہی اپݨا فائدہ ہے۔ پکی سڑک ہووے پئی، ول ہی بارش جیویں آئی کھڑی ہوندی، سڑک خراب ہوندی ہے، چلو بندے کوں فائدہ ہوندے پیا۔ اے میں تہاکوں ݙکھینا اڳاں کہ ایکسکیویٹر مٹی چیندے تے کتنا وݙا گھٹ پئے ویندے، کسان وی ہیں ڳالھوں پریشان ہے۔ میں تہاکوں ݙکھینا ہݨے۔ اے ویورز ݙیکھ گھنو، اے زمیناں اچ کافی زیادہ گھٹ پئے پئن مٹی چاوݨ دی وجہ کنوں۔ اے ایں سائیڈ تاں کافی اُچا ہے، تے اتھوں دے بندیاں نے تھوڑی مٹی کائنی ݙتی، اے سائیڈ کافی جھکی ہے۔ تے اے میرا بھانجا وی ودے، اذقان، محمد اذقان۔ مٹی تے آ کے خوش تھی ڳئے۔ تے ہݨ محنت کریندے تے کھڑے ہن، گݙی اڳوں چلدی کھڑی ہے، اُݙوں مٹی لوڈ کر کے ایں جگہ تے سٹویندے پئن۔ ہݨ اے جگہ برابر کریندے پئن۔ اساں تاں آہدے ہاں چلو بݨ ونڄے، چلو فائدہ ہے ہر کہیں دا۔ لوگ جیڑھے بارش تے تنگ تھیندن، اے ساری ماشاءاللہ اتھاں پکی بݨدی پئی ہݨ۔ تے ہݨ اساں ڄلدے پئے ہیں اپݨے نانو دے گھر، سامان چینے ہیں، تہاکوں اڳاں وی ݙکھینے ہیں۔ ویورز، ہݨ اساں اپݨی نانی اماں دے گھر پہنچ ڳئے ہیں۔ ول تہاکوں ݙکھینے ہیں کہ اڳاں کیا نظام وغیرہ ہے۔ تہاکوں اڳوں ول ݙکھینے ہیں، ماموں دے ٻکرے وی تیار تھئے کھڑن، لیلے۔ تے اڳوں ول کچنال پٹی پئی ہے تازہ تازہ، تہاکوں او وی ݙکھینے ہیں۔ ویورز، اے ایویں سمجھو ݙنگراں دا بھاݨا ہی وے ماموں جی ہوݨی دا۔ تے اے کتا ودے تھیا۔ تے ماشاءاللہ اے لیلے کھڑن۔ السلام علیکم ماموں جی۔ ماموں جی، کیا حال ہے؟ وعلیکم السلام۔ ٹھیک ہی وے؟ ماموں، اے لیلے کتھوں گھدے آوے؟ اے لیلے چوک قریشی والی منڈی چوں گھدے ہن۔ چوک قریشی جی۔ تے انہاں کوں کتنا عرصہ تھی ڳئے اتھاں آیا ہے؟ انہاں کوں تقریباً چھیواں مہینہ ہے۔ چھیواں مہینہ ہے۔ تے انہاں کوں وچیسو کݙاݨ؟ قربانی تے۔ اے کیڑھی نسل دے ہن؟ اے راجن پوری نسل دے۔ اے راجن پوری، اچھا۔ تے انہاں کوں کھویندے کیا ہیوے؟ انہاں کوں کݨک دا ݙالا ݙینے ہیں، کھل ݙینے ہیں تے گھاہ پینے ہیں۔ ٹھیک ہے۔ اے ویور تساں ݙیکھ گھدن، ماشاءاللہ کافی پیارے لیلے کھڑن۔ اے ماموں جی ہن، ماموں جی انہاں کوں بقرعید تے وچیسو؟ جی ہاں۔ ماموں جی ہن آہدن انہاں کوں بقرعید تے وچیسوں۔ اے چھوٹیاں چھوٹیاں لیلیاں گھدیاں تے قریشی توں ناصری نسل دیاں بھیݙاں۔ اچھا۔ اے ہݨ ویایاں کھڑن تریہے، ماشاءاللہ لیلے ݙتی کھڑن، ول لیلے انہاں دے ویچ چھڑیسوں تے بھیݙاں ول کھڑا گھنسوں۔ ماشاءاللہ، ٹھیک ہے، ٹھیک ہے۔ اے تساں سݨ گھدا سی ویورز، ماموں جی ہوݨی کوں انہاں چیزاں دا کافی زیادہ شوق وی ہے۔ تے اکثر ایویں فروٹ پودے راہوݨ تے انہاں دا انار، انگور، اے کافی ساری چیزاں رادھیاں کھڑن، تہاکوں او وی اڳاں وزٹ کروینے ہیں۔ ݙیکھ گھنو، ماشاءاللہ، میکوں وی، آپ کوں وی لیلے کافی زیادہ پسند آندے پئن۔ ماموں جی ہوݨی کافی زیادہ انہاں نال اے کریندن، پیار کریندن۔ ݙیکھ گھنو، تہاکوں نظر آندا پیا ہوسی۔ اے ویورز، اے ݙیکھ گھنو، اے کچنال ہی وے۔ ایں سویں کچنال وی موسم دا میوہ ہوندے۔ اے ݙیکھ گھنو، اے ایہا کچنال ہی وے۔ اے ݙیکھ گھنو، ماشاءاللہ کافی مزے دی پکدی ہے۔ تے میکوں تاں کافی زیادہ اچھی لڳدی ہے۔ تساں بھرا وی کمنٹ سے ݙسیسو جو تہاکوں وی اے کچنال صحیح لڳدی ہے یا کائنی لڳدی۔ اے ݙیکھ گھنو ویورز، ماشاءاللہ انار وی ماموں جی ہوݨی دے کافی وݙے ہن۔ اے ݙیکھ گھنو، نال انگور وی کھڑے ہن۔ تے اے انگور کھڑے وے، ݙیکھ گھنو۔ اے ویورز، اے انگور حالی ہݨ پھپھڑدا پئے۔ پچھلے پھیری ایندے اتے 176 بیلاں ہن، ایویں سمجھو انگوراں دیاں۔ ماشاءاللہ ہݨ وی کافی زیادہ، پچھلے پھیرے کوں تاں ایں پھیری زیادہ ہوسن، ایں پھیری وی۔ اے ݙیکھ گھنو، اتے ایندا تلے سیٹ اپ وی تھیا پئے، مطلب تلے نہ ڈھہہ پووے، ہینگ لکڑیاں وغیرہ سٹیاں پئن اتے۔ اے ویورز، اے ݙیکھ گھنو، ماموں جی ہوݨی دے امرود وی تیار تھئے کھڑن۔ اے ݙیکھ گھنو، ماشاءاللہ کافی پیارا پھل لڳدا کھڑے۔ اڳوں ول تہاکوں گلاب دے ٻوٹیاں پہلے تاں وݙیاں رادھیاں کھڑیاں ہن، انہاں کوں ماموں نے ساریاں کوں ہݨ کپ کے تے ہݨ ول چھوٹیاں ٻوٹیاں لا ݙتن۔ انہاں تے کافی پیارے پھل ہوندے ہن، کافی زیادہ پھل ہوندے ہن، تہاکوں اڳوں ݙکھینے ہیں۔ اے نال کماندی گھا کھڑے، اے ایویں سمجھو کساناں واسطے کافی زیادہ اے کر ڳئے، فائدہ کر ڳئے، کیونکہ ایندے تقریباً ست اٹھ پلو ہوندن، تقریباً انہاں کوں ہک دفعہ کپ گھنو، اے ول تھین، ست اٹھ دفعہ ایویں تھیندے۔ اے لوکاں واسطے کافی زیادہ اے بݨا کھڑے، روزی بݨی کھڑی انہاں واسطے۔ اے ݙیکھ گھنو ویورز، اے ݙیکھ گھنو ویورز، اے ہی وے گلاب دے ٻوٹیاں۔ تے اے نال علی پوری انار وی کھڑے تھئے، تے پروں کیلا وی کھڑے تھئے۔ اے چھوٹے چھوٹے ہن ݙولیاں چائی کھڑی ہے، 10، 15 ݙیہاڑاں تک اے پھل عروج تے ہوسن۔ اے ہن چیندے تے پئن، پھل کڈھیندے پئن، 10، 15 ݙیہاڑاں تک اے پھل، اے کڈھ آسن پھل۔ مزید وی تہاکوں پتہ ہے ہر جمعے ول آندے ہوندے ہیں، تے ول تہاکوں اڳاں ݙکھیسوں وی سہی، جیویں چاتی کھڑے ہوسن نال۔ اڳاں وی کافی سارے چیزاں ہن پئے، مالٹے تھی ڳئے، تے چنبیلی دے پھل، کافی زیادہ چیزاں ہن اتھاں پیاں۔ ماموں شوقین ہے پیا ہیں ڳالھوں۔ تے اڳاں ول تہاکوں او وی ݙکھیسوں۔ تے تساں سارے بھرا میرے نال جڑے رہوے، میرے چینل کوں سبسکرائب وی کرے، تاکہ میری آوݨ والی ہر ویڈیو تہاݙے تک بآسانی پہنچ سکے۔ تہاکوں ایویں مزے مزے دے پیارے پیارے نظارے ݙکھیساں۔ اے ماموں دی مرغی وی ودی ہے اتھے نال، ݙیکھو ٻچے کافی زیادہ پیارے لڳدے ودن۔ ویورز ݙیکھ گھنو، جیویں آہدن نا لوک، آہدن ماء ماء ہوندی ہے، ݙیکھو جݙے ماء ویندی ہے ٻال وی اݙے ویندن۔ اے ݙیکھ گھنو، کافی ہی زیادہ پیارے لڳدے ودن۔ ویورز، اے ہن میرے نانا ابو، تے روزہ ماشاءاللہ رکھ کے تے ہݨ کہی اکھلیندے ودن، پاݨی ماری وغیرہ لیسن۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ اے ہن میرے ابا جی۔ اے ابے جی ہوݨی کن اچ لیڈ ہیں ڳالھ لئی ہے کہ آواز کافی گھٹ سݨائی ݙیندی ہے ہیں ڳالھوں۔ ݙیکھو ماشاءاللہ ابے جی ہوݨی روزہ رکھ کے تے ہݨ کم کوں شروع کیتی پئن۔ پاݨی وغیرہ لیسن ہݨے ہیں ڳالھوں۔ ایہو ہے سائیں۔ جی ہاں، جی ہاں، اسیں ویندے پئے ہیں۔ اے ویورز، اساں لسی تے کھیر چا کے ہݨ گھر کوں روانہ تھیندے پئے ہیں۔ اے لسی تے کھیر ہیں ڳالھوں چا ویندے ہوندے ہیں، کیونکہ اے لسی تاں راتی لیندے ہوندے کھٹا، تے کیونکہ سحری دے ٹائم روزہ رکھݨا ہوندے، ݙہی نال روزہ رکھدے ہیں، تے کھیر میں شامی آ کے پینا ہوناں ترابیاں پڑھ کے۔ تے بس۔ ویورز، ہݨ اساں واپس آندے پئے سے، اساں کہ چلو تہاکوں ماحول ݙکھاؤں چا۔ اے ݙیکھ گھنو ویورز، ماشاءاللہ کافی پیارا ویو آندا پئے۔ ویورز، اڄ واسطے اتنا کافی ہے۔ مزید ویڈیو ݙیکھݨ کیتے میرے چینل کوں سبسکرائب کر گھنو، تاکہ میری آوݨ والی ہر نویں ویڈیو تہاݙے تک بآسانی پہنچ سکے۔ شکریہ، اللہ حافظ۔